أهلا وسهلا بكم طلبتنا الأعزاء، نلتقي في الفصل الثالث بعنوان Gastro Intestinal Intubation، وهو الجزء الثالث أيضا. By the end of this lecture, students will be able to name four schedules for administering tube feeding. Will explain the purpose of assessing gastric residual and will be able to name five nursing activities in managing care of patients who are being tube fed. And also will name two nursing responsibilities when assisting with the insertion of the ingestion weighted intestinal decompression tube. Tube feeding schedules. أول نوع يستخدم في feeding schedules اللي هو جداول إعطاء الغذاء للمرضى اللي هو البولس feeding. البولس feeding usually involves the intake of 250 to 400 milliliter of formula per administration. The installation of liquid nourishment, usually in less than 30 minutes, and it's given 4 to 6 times a day. يعني بمعنى إنه تعطى الجرعة بشكل سريع في وقت قصير وتتكرر 4 إلى 6 مرات يوميا. كمية كلها اللي بتعطى للمريض ما بين 250 إلى 400 ملي. This schedule is the least desirable. يعني هو مش كثير مفضل هاي الطريقة في أنماط التغذية. ليش؟ لأنه it distend the stomach rapidly, بيسبب انتفاخ في المعدة, causing gastric discomfort and increase the risk of reflux. النوع الثاني يبقى الأول bolus schedule. Number two, intermittent feeding. Intermittent feeding, nurses administer over 30 to 60 minutes. يعني الوجبة كانت هناك تقعد أقل من 30 دقيقة أو نصف ساعة, أنا ممكن تقعد تصل لساعة. The usual volume, نفس الشيء من 250 to 400 milli per administration. Also it is given 4 to 6 times per day. Generally given by gravity drip. دائما في intermittent تعطى عن طريق الجرافيتي from a suspended container or with feeding pump. إما من خلال جهاز ينظم عملية الفيدينج أو من خلال الجرافيتي, وبالتالي هاي بتعطي وقت أكثر لإعطاء الوجبة. Gradual filling of the stomach at lower rate. إذا أعطيت بشكل gradual وبشكل بطيء, it reduces the bloated feeling, تقلل من الشعور بالانتفاخ, that can accompany bolus feeding. Tube feeding administration set are replaced every 24 hours. وهي أدوات لهذا يجب أن تتم تغييرها يومياً. The gradual installation of liquid nourishment 4 to 6 times per day. The container usually it requires thorough flushing after each feeding. يعني لازم نعمل عملية شطف, وهذا الهدف منه نقلل من risk of growth of germs regardless of the feeding schedule. بغض النظر عن نمط الغذاء اللي بنعطيه, لازم دائما نعمل flushing للتيوبز. النمط الثالث من الschedules اللي هو cyclic feeding. Cyclic هي عبارة عن عملية continuous installation of liquid nourishment for 8 to 12 hours. يعني تعطى الوجبة على فترة أطول ما بين 8 ساعات إلى 12 ساعة, و followed by 12 to 14 hours pause.
يعني بياخذ الغذاء على فترة طويلة وبعدين بيريح، بأخذ توقف من فترة تصل إلى 12-14 ساعة. It is used to wean clients from tube feeding. غالباً cyclic feeding تستخدم عند عملية الفطام، يعني لما أنت بدك تعمل فطام للمريض while continuing to maintain adequate nutrition، يعني تحافظ على أنك تعطي له وجبة كاملة. The feeding given during late evening and hours of sleep. يعني دائما بأخروا إعطائه اللي هي cyclic feeding في المساء أو في ساعات اللي هي sleep. During the day، خلال اليوم، the clients eat some food orally. يعني بشجع المريض إنه يأكل، يحاول يتناول حاجة عن طريق الفم على أساس بعد هيك خلاص بدنا نوقف الوجبات هاي، والمريض حيبدأ يعتمد على نفسه في عملية cyclic feeding. As oral intake increase or as it increases، يعني كلما زادت الوجبة اللي هو بيأخذها، وال volume and the duration of the tube feeding gradually decrease. يعني في هناك علاقة عكسية، كل ما متحسن أكله بقل اعتمادنا على اللي هو cyclic feeding. يبقى في عنا البولس، في عنا الانترميتنت، في عنا السايكليك فيدينج سكيدجول، والنوع الرابع اللي هو اسمه كونتينيوس فيدينج او كونتينيوس فيدينج سكيدجول، جدول اعطاء اللي هو الوجبات بشكل متواصل. يبقى الكونتينيوس فيدينج هي عمليه انستليشن اوف ليكويد نيوتريشن ويزاوت انتربشن. يعني هذولاك قلنا في فترات، في نص ساعه، في نص ساعه على ساعه، في بيستمر من 8 ساعات وقفة أكثر، هنا لا، بيستمر طوال الوقت بدون interruption. And it is administered at a rate approximately 1.5 milli per minute. يعني أنا بصير ينزل للمريض وكأنه محلول على بدون توقف. يبقى في الكونتينوس دائما بيستخدموا feeding pump is used to regulate the installation. فأنت تعمل عملية ضبط إلى بالضبط. Instilling small amounts of fluid beyond the stomach reduces the risk of vomiting and aspiration. يعني بدينا نعطي احنا كميات قليلة beyond the stomach، هذا بيقلل من عملية الـ vomiting والـ aspiration. It creates some inconvenience، عدم الرضا، because the pump must go wherever the client goes. وبالتالي لأنه هذا غالباً بيكون مشبوك على البمب اللي هي الماكينة أو الجهاز اللي بينظم هذا، لذلك بيكونش كتير مريح إنه وين المريض يتحرك، بده يتحرك مع المنظم تبع الفلويد هذا اللي بيعطى للمريض. طيب client feeding assessments، طب هذا المريض يحتاج إلى عملية تقييم. Once tube feeding have been initiated، ومجرد أنه هو بدأ يعمل تغذية عن طريق اليوتيوب، it is also necessary to assess the client gastric residual. مهم جداً أنه نقيم قديش في عنا gastric residual موجود والvolume of liquid within the stomach. The nurse measures the gastric residual to determine whether the rate or the volume of feeding exceeds the client's physiological capacity. والهدف نقيم هل هو بيزيد عن القدرة الفسيولوجية لهذا المريض ولا لا. Overfilling the stomach can cause gastric reflux. دائما انه احنا نعبي المعدة بكمية اكبر من حاجتها وطاقتها راح تؤدي الى gastric reflux اللي بيصير back flow of the contents، راح يصير vomiting، ممكن يحدث aspiration، ممكن pneumonia. As a rule of thumb، يعني إنه شيء متعارف عليه، إنه الغاستريك ريزيديوال should be no more than 100 ملي or no more than 20% of the previous hour tube feeding volume. يعني الكمية ما لازم تزيد عن 100 ملي أو تكون أكثر من 20% من الوجبة السابقة. هذه يعني قاعدة متعرف عليها. If gastric residual is high،
طب لو لقينا احنا الكمية اكتر من ذلك، اكتر من 100 او تفوق 20% من الوجبة السابقة، the feeding is stopped، مطلوب هنا نوقف الوجبة، والgastric residual is rechecked every 30 minutes، ونقيم قديش الكمية كل نص ساعة until it is within safe volume or resuming the feeding. طيب checking the gastric residual، كيف بدنا نفحص احنا ماذا يتبقى في داخل المعدة؟ أول شغلة عشان نبدأ نفحص لازم نحافظ على الهاند ووشينج to reduce transmission of germs. We have to wear gloves to provide a physical barrier زي ما احنا عارفين، لأنه تتعامل مع ال body fluids. Stop infusion of the tube feeding formula to facilitate assessment. لازم توقف اللي هو الفلو للفيدينج من خلال التيوب عشان تعمل assessment. Aspirate fluid from the feeding tube using 50 milliliter syringe. نحضر سرنج 50 ملي وبناخد عينة. Continue aspirating until no more fluid is obtained to ensure an accurate assessment. أنت راح توقف الانبوت من الجهاز وتسحب كل ما في المعدة عشان تشوف قديش كمية الريزيديوال اللي هي موجودة. طيب بعد ما احنا سحبنا الكمية هذه لازم نعملها measurement للأسبيريتين فلويد and record the data for evaluation عشان نقيم في المرحلة القادمة شو بيصير. Reinstall aspirated fluid to measure return partially digested nutrients. كمية اللي طلعت هذه لازم سجلها ولكن بعود برجعها للمريض. Postpone tube feeding. بنأجل الوجبة الجديدة and report residual amount that exceed the agency or physician guidelines. ليش؟ to reduce the risk of aspiration. يعني إذا قلنا إحنا كقاعدة معروف إنه إذا زادت عن 100 أو إذا زادت عن 20% من الوجبة السابقة أو حسب التعليمات اللي هي موجودة بالمستشفى لازم نتبعها. You have to report. Check gastric residual again. قلنا in 30 minutes to allow time for the stomach contents to empty into the intestine, and you can provide a tube feeding if the gastric residual is within the acceptable range. إذا كانت في المعدل المقبول والمعقول. Nursing management. كيف بدنا نتعامل مع حالات اللي هي مركب لها intubation؟ مهم جدا إنه to maintain a tube patency. نحافظ على هاي التيوب تظلها سالكة. ما فيها انسداد. Should be clear, no obstructions, and we have to clear any obstructions from it. We should provide adequate hydration. نعطي سوائل بشكل كافي. Dealing with common formula problems. نتعامل مع المشاكل اللي تحدث مع إعطاء هذه الوجبات. Preparing clients for home care. برضو مطلوب نحضر المريض للرعاية بعد خروجه من المشفى. Feeding tubes especially اللي هو those smaller than 12 French are prone to obstruction. عادة التيوبس اللي بيكون حجمها اللي هو قلنا أقل يعني أقل من 12 هذه بيكون فيها دائما عملية اللي هو إيه الأوبستركشن واردة. ولذلك common causes are using formula large molecule nutrients. يعني بتكون الوجبة مش مطحونة كويس زي السائل زي الووتر، وبالتالي راح تسكر التيوب لما بيكون يعني نارو شوية. Refeeding partially digested gastric residual. أحيانا نعيد الوجبة اللي سحبناها من المريض. Administering formula at a rate less than 50 milliliter per hour. وهنا نعطيها أقل من 50 ملي في الساعة. Or instilling a crushed or
hydrophilic اللي هي الwater absorbing medication into the tube. احيانا اعطاء هاي الحاجات تساعد في انه تعمل نوع من اللي هو ايه، انه تعمل نوع من الobstruction للتيوب. طيب to maintain patency of tube، كي نحافظ على التيوب يظلوا patent، بالرغم من انه tap water is effective to flush solution، يعني المية كثير فعالة في عملية الشطف، كرانبيري اللي هو عصير التوت البري and carbonated beverage، شغلات اللي فيها مضاف إلها الكربونات زي المشروبات الغازية، it may be used also formula tend to curl، يعني بتبدأ تتخثر when it comes in contact with cranberry juice، يعني عصير التوت لا يحبذ انه نعمل عملية washing به. ليش؟ لانه بيعمل curling، تخثر لما احنا بنخلط مع اللي هو التوت او عصير التوت البري، which detract from the efficiency of this approach، يعني هذا يضعف فعالية او ينقص من فعالية اللي هو هذه الطريقة. Flush feeding tubes ممكن نعملها flushing شطف ب 30 to 60 milliliter of water، يعني نحط من 30 إلى 60 ملي water immediately before and after administering the feeding، يعني قد نعطي هذه الكمية قبل الوجبة وبعد الوجبة، and every 4 hours if the client is being continuously fed، إذا كان المريض نعمله تغذية بشكل متواصل، يعني كل 4 ساعات ممكن تكرر هاي العملية، and after refeeding the gastric residual، وحتى بعد ما أنت تعمل له الفيدينج مرة أخرى. طيب كيف بدنا نعمل clearing للobstruction لو كان في تسديد في هذا الأنبوب؟ If an obstruction occurs the nurse consult the physician، يعني مطلوب أنت تستشير الطبيب وتسأله إذا كان is it possible to clear the tube with a solution of meat tenderizer، إنك تستخدم اللي هو بسموه هذا مذيب للشغلات البروتينات، أو بسموه البنكرياتيك إنزيمز، but both methods require written medical orders، يعني سواء بدنا نستخدم إحنا الميت تندرايزر أو البنكرياتيك إنزيم هذا يحتاج إلى أمر من الطبيب عشان أنت تنفذه. When an obstruction cannot be cleared، إذا إحنا مش قادرين نسلك هذا الانسداد، the tube is removed and another is inserted، بصير ما فيش عندنا مناص اللي إحنا نشيل التيوب ونعاود ندخله مرة أخرى إذا ما قدرنا نعمل clearing للobstruction. وهذه طبعا شغلات يعني أحيانا وارد إنها تحصل. Select a syringe with the capacity at least 50 milliliter. دائما عشان انت تسلك التيوب اللي هو هذا مسدد لازم تختار سرنج 50 ملي عشان to reduce the negative pressure during aspiration. قلل من negative pressure which could lead to collapse of the tube wall، عشان ما يعملش تسكير لنفس التيوب إذا كان البرشر عالي. Wash hands، قلنا عشان نقلل من ريسك اوف ترانزميشن للميكروبس. دونينج جلافز، ولكن خلي بالكم هنا بلزمش احنا نلبس استرال ونلبس هنا كلين. از اي فيزيكال بارير، اسبيريت از ماتش از بوسيبل فروم ذا فيدينج تيوب، تبدا تعمل سكشنينج من التيوب عشان تعمل كليرينج للباف اباف ذا اوبستراكتينج ديبريس، عشان اذا في امكانيه عملية السكشنينج هاي تسلك المجرى بشكل كويس. Also we can instill 5 milliliter of selected solution، ممكن نحقن حوالي 5 ملي من السوليوشن اللي اخترناه. To allow direct contact between irrigating solution and debris. Clamp the tube and wait 15 minutes.
ممكن كمان نسكر اليوتيوب وننتظر مدة 15 دقيقة، نرجع نعمل aspirate or flush the tube with water، نرجع نشطفه تاني بالماء. Repeat if necessary and use negative pressure or positive pressure to restore potency. يعني وارد انك تستخدم negative or positive عشان تحافظ على البتنسي of the tube. Although tube feeding are approximately 80% water, clients usually they require additional hydration. يعني المرضى عادة يحتاجوا إلى أنه نعطيهم سوائل إضافية. ليش؟ لأن reduration gives the substance in the solution time to physically affect the obstructing depress. عشان تعمل عملية تذويب إلها وفعلا تساعد في أنه تسلك المجرى بشكل جيد. Adult require 50 milliliter of water. يحتاج إلى 30 ملي من الماء لكل كيلو جرام body weight. 30 لكل كيلو جرام body weight. Or 1 ملي لكل كيلو كالوري of daily on daily basis. على أساس يومي. يبقى القاعدة إن إما أنت بتعطي 30 ملي لكل كيلو أو بتعطي 1 ملي لكل كيلو كالوري on daily basis. لذلك to determine whether or not the client hydration needs are met, if there is significant deficit, هناك نقص واضح, the nurse he will revise the plan of care, ويحاول يزيد من اللي هو الفوليوم والفريكوانسي وفلاشينج للتيوب عشان يأمن أن التيوب يظل سالك والمريض بياخذ وجباته بشكل منتظم. وبالتالي كذلك مطلوب من النيرس يحافظ ويراقب الفلويد فوليوم is if it is excessive. إذا كان زايد عن الطبيعي لازم يعمل مونيتور للكلاينتس يورين أوتبوت، يلاحظ كمية البول الخارجة من المريض ويلاحظ اللنج ساوندز فور كومباريزون عشان يشوف كيف حال المريض وكيف وضعه الصحي. كلاينتس who require enteral feeding experience several common potential problems. بمعنى الناس اللي بيتم إدخال أنابيب لهم وعشان بقصد التغذية بصير يعني ريسكي لأنه يحدث عندهم مشاكل. Many are associated with tube feeding formulas. يعني هي مرتبطة أكثر بالتغذية عن طريق الأنابيب. Or mechanical effects of tube themselves. يعني الأثر الميكانيكي من هذه الأنابيب وإدخالها. Nurses they report problems promptly. مطلوب منهم يبلغوا فورا and make necessary adjustment to the plan of care. Preparing for home care. طبعا هنا مطلوب احنا نحضر المريض للهوم كير. Before demonstrating the procedure, the nurse provides written instruction sheet that includes the following. تعطي له لائحة من الإرشادات مكتوبة. أولها a place to obtain equipment and formula. بتحدد له المكان من وين ممكن يجيب الأدوات. The amount and schedule for each feeding and flush using a household measurement. بنقول له من وين يجيب والكمية قديش تكون وشو نوع الوجبات الموصى بها. كذلك special instructions to skin, nose, or stomach care including frequency and type of product use. يعني لازم تعطي له إرشادات كذلك كيف يحافظ على السكن على النوز على مكان الفتحة، إيش نوع الوجبة من وين يجيبها قديش كميتها. And also problems that should be reported. من فهم المريض إنه إذا كان حصل weight loss reduced urination كمية البول بدأت تقل weakness diarrhea nausea vomiting or difficulty or breathing difficulties. المريض نفهم أن هذا يجب أن تبلغ فورا لو بدأت تظهر أي ميكروليك أعراض. Names and phone numbers of people to call if questions arise. بمعنى إذا عنده استفسار ممكن يكلمنا. Anytime. Date, time, and place for continued medical follow-up.
كمان نحدد له التاريخ والوقت ومكان المراجعة على أساس ما بده يتابع. Physicians often make a referral to a home health care agency post discharge. عادة الأطباء بيعمل نوع من الريفرال، بيعملوا زي التحويل لهوم هيلث كير ايجنسي، يعني يحولوا على مؤسسة تقدم إلى له رعاية post discharge، يعني بعد عملية التخرج أو خروجه من المستشفى. ولكن هاي التيوبس قلنا دائما بتكون تصاحبها common tube feeding problems، يعني عدة مشاكل تصاحب استخدام اللي هو التيوبس. أول هاي الإشكاليات يا جماعة معرض إلها المريض إنه يصير عنده دياريا، يصير عنده episodes of دياريا، تجيله نوبات من اللسان، وهي غالبا بيكون الكومن كوز تبعها بيكون هايلي كونسنتريتد فورمولا، وجبات مركزه، رابيد ادمنستريشن، انه دائما النيرس بيكونش صبور بيعطيها بشكل سريع، ممكن يكون احيانا بكتيريال كونتامينيشن، قد يكون فيها لاكتوز انتوليرانس عند المريض، او انديكوت بروتين كونتنس. طيب شو هو الحل لهيك حالات؟ مطلوب انه دائما تكون الوجبات diluted كinitial tube feeding، ونبدا ب 1 half strength، يعني 50%، تبدا ب 25 ملي في الساعه وبتبدا تزيدها، hang no more than 4 hours it worth of formula، يعني ما تخليهاش تمتد اكثر من 4 ساعات. دائما عشان ما يصيرش عندنا بكتيريا انفكشن نحافظ على الهاند ووشينج، نعمل تشينجينج للفورميلا باج اند تيوبينج يوميا كل 24 ساعة، دائما نعمل ريفريجيريت ان يوزد فورميلا، اي وجبات لم تستخدم تحفظ في البراد او في الثلاجة، كونسلتينج ذا فيزيشن اباوت يوزينج ميلك فري فورميلا، يستخدم وجبات خالية من الحليب، ريز ذا سيرم Albumin levels، كذلك ممكن يكون ناتج عن medication side effects، وهنا مطلوب نعمل consultation للphysician about drug therapy administered anti-diarrheal. يبقى الدياريا مشكلة رقم واحد من ال core problems. Nausea and vomiting مشكلة رقم اثنين، إنه rapid feeding over feeding، انك تعطي له وجبه بسرعه او تعطي له وجبه زياده عن اللزوم، او اير ان ذا ستومك، يبدا المريض عامل سولوينج اير، كل هذا قد يؤدي الى يحتاج الى سوليوشن. يبقى هنا مطلوب نعمل انستيل ذا بولس انترميتنت فيدينج باي جرافيتي، افضل يعني ما تعملش بوش سريع، خليها بهدوء عن طريق الجاذبيه تنزل باريحيه. ديلي فيدينج until gastric residual، ما تعطي وجبات والمعدة ملانة لغاية ما تصير أقل من 100 أو أقل من 20% من الـ hourly feeding أو volume. maintain sitting position، دائما المريض يظل جالس for at least 30 minutes after feeding، كل شوي نام. كذلك consult the physician about ordering medications that facilitate gastric emptying. Administer continuous feeding. Keep tubing filled with formula or water. Consult the physician about adjusting the drug therapy. برضو من الproblems في عندنا الaspiration، وغالبا هذا بيكون incorrect tube placement، بيكونش التيوب محطوط بشكل صحيح. يبقى مهم جدا نعمل checking للplacement، ممكن يحصل vomiting. دائما لازم نحافظ على المريض يا جالس يا إما الهيد يكون elevated على الأقل 30 degrees بعد الفيدينج بنص ساعة على الأقل. constipation another problem، إنه بيكون المريض بياخد شغلات فيها fiber، في عنده dehydration، وهنا مطلوب نغير الفورمولا، increase من supplement of water،
وبعدين نعمل كونسلتنج للفيزيشن اذا كان ممكن يعطي له اي لاكزيتيف او انما او سبوزيتوري. هاي ضمن السوليوشنز او الحلول. اليفيتد بلاد جلوكوز ليفل، احيانا ممكن ترتفع البلاد جلوكوز، يبقى السبب هنا اللي هو كالوري كونسنتريتد فورمولا، اعطاء وجبات مركزه، مطلوب نعطي الوجبات تكون مخففه، تكون دايلوتد وجراديولي جيفن تو ذا بيشنت، و should be administering insulin according to medical orders. برضو إشكالية أخرى زي الويت لوس، أحيانا الويت لوس من الفيدينج بروبلمز، وهنا المريض بيبقى لا يأخذ كمية كافية من الكالوريز، inadequate calories، وفي هذه الحالة مطلوب منا نزيد من كمية الكالوريز اللي بيأخذها المريض في الفورميلا، ونزيد الريت and the frequency of feeding. elevated electrolytes طبعا ناتج عن dehydration او عن mouth breathing او dried nasal mucosa، وفي هذه الحاله مطلوب منا احنا نزود من supplement of water، نعطي oral and nasal hygiene. sore throat ناتج من البرشر والirritation من التيوب، ودائما نحاول نختار small diameter tubes. dumping syndrome انه بيبدا يصير عند المريض rapid and large installation of high concentrated formula، انك تضخ كميات كبيره في وقت قصير، طبعا هذا قد يؤدي الى الدمبنج سيندروم، وبالتالي لازم تو ادمنستر سمول كونتينوس فوليوم، ونعمل ادجستمنت للجلوكوز كونتنت ان ذا فورمولا. طب كيف بدنا احنا نعمل ريموفال للتيوبس؟ فيرست the tube should be disconnected from the suction. نفصله عن جهاز السكشن. Remove the tape اللي هو مثبت بيكون قلنا على the bridge of the nose. وبنعمل withdrawal للتيوب حوالي 15 to 25 centimeters at a 10 seconds. Nasal and oral hygiene measures are provided. The tube cannot be removed nasally, cannot be removed nasally if the distal end descent below the ileocecal valve between the small and large intestine. When the last 45 centimeters remain, the tube is pulled gently from the nose. Instead, the proximal end is cut. يا إما بتيجي أنت بتقص ال proximal end، وبنخلي ال tube to be removed manually or by peristalsis when it descends through the anus. يعني بنعطي له وقت كافي اللي هو من خلاله يبدأ التيوب ينزل بشكل طبيعي مع الستول، وفي النهاية بيكون في عنا في اللي هو تحديد النيرسينج إمبليكيشنز أو النيرسينج دياغنوسيز، منها أنه يكون المريض في عنده مشكلة إمبالانس نيوتريشن في لحظة ما هو بيكون بياخد less than body requirements، أنه يكون في عنده feeding self care deficit، impaired swallowing، risk of aspiration، impaired oral mucous membrane بالذات عشان كل ما كان الديامتر of tube بيكون كبير، diarrhea and constipation. وننهي في نهاية اللقاء في أن أسئلة طبعا multiple choice questions ضروري نشوفهم ونحاول نحلهم، ونشكركم جميعا على مشاركتكم هذا اللقاء.